ئەسسالامۇئەلەيكۇم، ۋەتەنداشلار! مۇستەقىللىق يولىدا ئىزدىنىش پروگراممىمىزنىڭ 55-سانىغا خوش كەلدىڭلار. بۈگۈن بىزنىڭكى ئازراق تېخنىكىلىق سەۋەبتىن، تېخنىكىلىق مەسىلە كۆرۈلۈپ، پروگراممىمىز ئازراق كېچىكتى. ھەممىڭلاردىن ئۆزۈر سورايمىز. بۈگۈن بىز كىملىك ۋە ئاق تاشلىق كىتاب دېگەن تېمىدا شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى باش مىنىستىرىمىز ئابدۇلئەھەد نۇر داموللامنى بۇ سۆھبەتكە تەكلىپ قىلدۇق. سۆھبىتىمىزگە خوش كەلدىڭىز. رەھمەت، خوش بولدۇم. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئابدۇلئەھەد نۇر داموللام، بۈگۈن ئەتىگەندىن بېرى ئالدىراش، سائەت 9دا يىغىنىمىز بار ئىدى، ئۇنىڭدىن كېيىن دەرس بار ئىدى، ئەمدى بۇنىڭغا ئۈلگۈرۈۋېتىپلا بۇ پروگراممىغا چىقىۋاتىدۇ. ئاللا ئەجرىڭىزنى كاتتا قىلسۇن. ئەمدى ھۆكۈمىتىمىز نۇرغۇن ئىش قىلدى، باشقىنى قويۇپ تۇرايلى. مىللىي كىملىك تارقىتىش بىلەن ئاق تاشلىق كىتابنى ئېلان قىلىشنىڭ ئۆزى بىزنىڭ خىزمەتلىرىمىز ئۈستىدىن خەلقىمىزگە بەرگەن ئەڭ ياخشى جاۋابىمىز. كەڭ خەلقىمىز بۇ خىزمەتلەردىن چىن قەلبىدىن سۆيۈنگەن بولسىمۇ، ئەمما ئاز ساندىكى مەلئۇنلارنىڭ ئىچىدىن قان كەتتى. غالجىرلارچە ھۆكۈمىتىمىزگە ھۇجۇم باشلىدى. بۇنىڭ جاۋابىنى جۇمھۇر رەئىسىمىز دوكتور مەمتىمىن ئەلا ئەپەندىمنىڭ تۆۋەندىكى يازمىسى بىلەن بەرسەك دەل كېلىدۇ دەپ ئويلايمەن. سەيياھسەن، سەپەردىسەن، قاراڭغۇدا كېتىۋاتىسەن، ئەتراپىڭدا بەزىدە ئىتلارنىڭ ھاۋشىشلىرى ئەدەيدۇ. ئۇلاردىن قوغدىنىش ئۈچۈن سەن ئۇلار كەبى ھاۋشىمايسەن، ئۇلارنى ئۆزى كەبى ھاۋشىتىسەن. ئىتلارنىڭ ھاۋشىشلىرى سېنى قورقۇتىدۇ، ئەمما بىلگىنكى، ئىتتىن قورققان سەيياھ بولالماس. يەنە بىلگىنكى، ئىتلارنىڭ ھاۋشىشلىرىدا بىر خەيرى بار. ئۇلار يولۇڭنىڭ نەدىلىكىنى تېخىمۇ ئېنىق كۆرسىتىپ بېرىدۇ. يولۇڭنى داۋاملاشتۇرۇشنى تەخىرسىزلەشتۈرىدۇ. گەرچە ئۆز مىللىي كىملىكىگە ئىگە بولۇش پەخىرلىنىشكە ئەرزىيدىغان ئىش بولسىمۇ، ئەمما قۇللۇقتا ئۆگەنگەن خۇي-پەيلىمىز تۈپەيلى ئۆزىمىزنىڭ نەرسىسى كۆزىمىزگە سىغماي قالغان، ئىچىمىزنى تاتىلاپ بىئارام قىلغان، ھەتتا تۆھمەت، قارىلاشلارغا ئۈلگۈرگەن يەرلىرىمىز بولدى. بۈگۈنكى باش مىنىستىرىمىز ئابدۇلئەھەد نۇر ئەپەندىم بىلەن بولغان سۆھبىتىمىزدە كىملىكىمىز توغرىسىدىكى ئېنىقسىزلىقلار ئوچۇق بولۇپ كەتسە ئەجەب ئەمەس دەپ ئويلايمىز. مەرھەمەت، ئابدۇلئەھەد نۇر داموللام، ھۆكۈمىتىمىز ئىشلىگەن مىللىي كىملىك كارتىمىز توغرۇلۇق سەل تەپسىلىي مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ھۆكۈمىتىمىز ئىشلىگەن مىللىي كىملىك دېگەن ۋاقتىمىزدا يېڭىدىن مۇشۇ 11-ئاينىڭ 12-سىدا مىللەت ۋەكىللىرىمىزگە تارقىتىلغان مىللىي كىملىكنىڭ گېپى بۇ. مىللىي كىملىك بەك مۇھىم نەرسە. كىملىك دېگەن، ئاشۇ ئىسمىدىنلا قارىساق، كىملىك دېگەن ئاشۇ ئىنساننىڭكى كىملىكىنى بىلدۈرىدىغان، كىم ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر دەلىل-ئىسپات دېگەن گەپ. بۇ بىراز مەنىسىدىن قارىغان ۋاقتىمىزدا، بىر ئىنساندا مەنلىك دەيدىغان بىر نەرسە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن كىشىلىك دەيدىغان بىر نەرسە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن كىملىك دەيدىغان نەرسە ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ ئۈچ نەرسە، ئۈچ خىل نەرسە. مەنلىك دېگەن، ما بىزنىڭ دىنىمىزدا نەپس دېيىلىدۇ. ما ئىنگلىزچىدە ئېگو دېيىلىدۇ. بۇنى مەنلىك تۇيغۇسى. مەنلىك ئىنساننىڭ ماھىيىتىنى ۋە ئۆزلۈكىنى ئىپادە قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىر ئىنساننىڭ مەنلىكى، ئۆزلۈكى، ماھىيىتى ناھايىتى مۇكەممەل بولسا، ئۇ ئىنسان توغرا تۈزگۈن ئىنسان بولىدۇ. ئۇ ئىنسان ئۆزىنىڭ ماھىيىتىنى تونۇغاندەك، ئاللانىمۇ تونۇيالايدۇ. ئۆز دېگەنگە ئاشۇ ئۆزلۈكىگە دائىر نېمە بولسا ھەممىسىنى تونۇيالايدۇ. مەسىلەن، ئۆزىنىڭ دۈشمىنىنى تونۇيالايدۇ، ئۆزىنىڭ دوستىنى تونۇيالايدۇ، ئۆز ۋەتىنىنى تونۇيالايدۇ، ئۆز ۋەتەنداشلىرىنى تونۇيالايدۇ، ئۆز خالىقىنى، ئۆزىنى ياراتقان ئاللانى تونۇيالايدۇ. ئاشۇ مەنلىك توغرا تۈزگۈن بولسا. مەنلىك بۇزۇلۇپ كەتسە، ھەممە نەرسە بۇزۇلۇپ كېتىدۇ. كىشىلىك دېگەن نەرسە ئىنساننىڭ ئالاھىدىلىكىنى، خۇسۇسىيەتلىرىنى ئىپادە قىلىدىغان نەرسە. ئىنساندا كىشىلىك توغرا تۈزگۈن بولسا، ئۇ ئىنسان ئەخلاقلىق بولىدۇ، خۇي-مىجەزى ناھايىتى دۇرۇس بولىدۇ، ياخشى ئىشلارنى، توغرا ئىشلارنى قىلىدىغان بولىدۇ. ئۇ ئىنساننىڭ نەزىرىدە چىرايلىق، سەت، ھالال، ھارام، توغرا، خاتا، ھەق، باتىل دېگەن ھەممە نەرسە ئېنىق، ئوچۇق بولىدىغان نەرسە. يەنى ئىنساننىڭ مەنلىكى ۋە كىشىلىكى ساغلام بولسا، ئۇ كىشى ساغلام كىملىككە ئىگە بولغان بولىدۇ. ئەمما ئىنساننىڭ مەنلىكىدە، ۋە كىشىلىكىدە چاتاق بولسا، ئەلۋەتتە كىملىكىدىمۇ چاتاق بولغان بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دۈشمىنىمىز بولغان خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن تارتىپ تا ھازىرغىچە بىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مەنلىكىمىز بىلەن ھەپىلىشىپ كەلدى. كىشىلىكىمىز بىلەن ھەپىلىشىپ كەلدى. نېمە ئۈچۈن؟ كىملىكىمىزنى ئۆزگەرتىش ئۈچۈن. خىتاينىڭ مەقسىتى بىزنىڭ كىملىكىمىزنى ئۆزگەرتىپ، خىتايلاشتۇرۇش. ئۇيغۇر كىملىكىدىن، شەرقىي تۈركىستانلىق كىملىكىدىن ئۆزگەرتىپ، پۈتۈن كىملىكىمىزنى خىتايلاشتۇرۇش غايىسى بار خىتاينىڭ. شۇنىڭ ئۈچۈن خىتاي بىزنىڭ مەنلىكىمىزنى بۇزۇپ كەلدى، كىشىلىكىمىزنى بۇزۇپ كەلدى. ھازىر ئەمدى بىزنى كىملىكىمىزنى ئۆزگەرتىپ، بىزنى جۇڭخۇا مىللىتى دەيدىغان، ھەددىدىن ئاشىدىغان مۇشۇنداق گەپلەرنى ئىشلىتىۋاتىدۇ. كىم ئىشىنىدۇ شەرقىي تۈركىستان خەلقىنى جۇڭخۇا مىللىتى دېسە؟ شەرقىي تۈركىستان خەلقىنى خىتاي دېسە كىم ئىشىنىدۇ؟ بۇ خىتايغا بىزنىڭ ھېچ نېمىمىز ئوخشىمىسا، ماھىيىتىمىز ئوخشىمايدۇ، خۇسۇسىيەتلىرىمىز ئوخشىمايدۇ، چىراي شەكلىمىز، ئاشۇ كۈلتۈرىمىزدىن تارتىپ، دىنىمىزدىن تارتىپ، تىلىمىزدىن تارتىپ، خۇي مىجەزىمىز ھېچ نېمە ئوخشىمايدۇ. ئۇ تامامەن پەرقلىق بىر دۇنيا، خىتاي ئالۋاستىلىرى، بىز تامامەن بىر باشقا بىر دۇنيا. خىتاي ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقتىدا بىزنىڭ كىملىكىمىزنى ئۆزگەرتىپ، نېمە ئۈچۈن جۇڭخۇا مىللىتى دېيەلەۋاتىدۇ؟ چۈنكى باشتا مۇشۇ 75 يىللىق ئىشغالىيەت تارىخىدا بىزنىڭ مەنلىكىمىزنى بۇزدى. ئۆزلۈكىمىزنى بۇزدى. ئۆزلۈك بۇزۇلغاندىن كېيىن كىشىلىكنىڭ بۇزۇلۇشى ئاسانلا گەپ. كىشىلىك بۇزۇلغان ۋاقتىدا ئىنسان پەقەتلا ھېلىقى ئۆزىنىڭ كىملىكىدىن ئايرىلغان بىر مەخلۇققىلا ئايلىنىپ قالىدۇ. شۇ كىم كونترول قىلسا، كىم كۈچى بولسا، شۇنىڭغا بويسۇنىدىغان ھالغا كەپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى خىتاينىڭكى مۇشۇ مەنلىك بۇزغۇنچىلىقىغا، كىشىلىك بۇزغۇنچىلىقىغا ۋە كىملىك بۇزغۇنچىلىقىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئۆز كىملىكىمىزنى ئۆزىمىز ئىشلەپ چىقىرىپ، مۇشۇ 11-ئاينىڭ 12-سىدا تارقاتتۇق. بۇ كىملىك بەك مۇھىم. ئۆزىمىزنى خاتىرىلىتىشكە بەك مۇھىم. ئەمدى بۇ كىملىك بولمىسا قانداق بولىدۇ دېگەن ۋاقىتتا، بۇزۇق كىملىكىمىز بىلەن داۋام قىلىۋېرىدىغان گەپ. مەسىلەن، كىملىك بۇزۇقلۇقىدىن كېلىپ چىقىدىغان كېسەللەر بار. شەرقىي تۈركىستان خەلقى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ كىملىك بۇزغۇنچىلىقىدىن نۇرغۇن كېسەللەرگە گىرىپتار بولۇپ قېلىقلىق. بۇ كېسەللەر دېگىنى ماۋۇ فىزىكسەل كېسەللىك ئەمەس، ماددىي كېسەللىك ئەمەس. پۈتۈن مەنىۋى كېسەللىك. مەسىلەن، شۇ كېسەللىكلەرنىڭكى بەزىلىرىنى دەپ كەلسەك، مەسىلەن، بەزى ئۇيغۇرلار، ھەممىمىز ئۆزىمىز تۇرۇۋاتقان يەردىكى ئىنسانلارغا قاراپ باقايلى. بەزى ئىنسانلار، بىز بۇ شەھەردىكى ئۇيغۇرلار خېلى مەدەنىي جۇما، چۈنكى بىز خىتايلار بىلەن نورمال ئارىلىشىپ ئۆتەلەيمىز، تىجارەت قىلىپ ئۆتەلەيمىز دەپ ئۆزىنىڭ مەدەنىي ئىكەنلىكىنى ئىپادىلەيدۇ. خىتاي بىلەن ئارىلىشىپ ئۆتەلىگەنلىكنى، خىتاي بىلەن تىجارەت قىلىپ، باردى-كەلدى قىلىپ ياشىيالىشىنى مەدەنىيلىكنىڭ ئىپادىسى قىلىپ كۆرسىتەلەيدىغان ماڭقۇرتلار بار. بۇ شۇنى دەۋاتقان ئىنسانلارنىڭ روھىدىكى كېسەللىكنىڭ ئىپادىسى. شۇ ئىنساننىڭ مەنلىكىنىڭ بۇزۇلۇپ كەتكەنلىكى، كىشىلىكىنىڭ بۇزۇلۇپ كەتكەنلىكى ۋە كىملىكىنىڭ بۇزۇلۇپ كەتكەنلىكىنى ئىپادىلىنىدۇ. يەنە بىر مىسال بەرسەك، مەسىلەن، بەزى ۋاقىتتا بەزى ئىنسانلار، ئەتراپىمىزدا قېرىنداشلىرىمىزدىن، دوستلىرىمىزدىن، بىر جايغا بېرىپ كېلىدىغان ئىنسانلاردىن پاراڭ بولاپ قالغان ۋاقتىدا، پالانى ۋەتەنگە بېرىپ كەپتۇ دېسە، ۋەتەنگە دېگەن گۇناھى يوق ئىنسانلار بېرىپ كېلىدۇ، قوڭىدا پوقى بارلار بارالمايدۇ دەيدىغان گەپنى قىلىدۇ. نېمە دېگەن گەپ بۇ؟ ئاشۇ خىتايلىشىپ كەتكەنلىكنىڭ ئۆزى. ھېلىقى ياغلىقنى سېلىپ، بۈۋىمدەك ئولتۇرغىنى بىلەن، ناماز ئوقۇيمىز دېسەك، بىز بىلەن بىللە ناماز ئوقۇپ يۈرگىنىمىز بىلەن، خىتايغا قارشى دېسە، بىزمۇ قارشى دەپ قويغىنى بىلەن، ماۋۇ گەپ ئاشۇ پۈتۈنلەي خىتايلىشىپ كەتكەنلىكنىڭ ئىپادىسى. ۋەتەنگە گۇناھى يوق ئىنسانلار بارالايدۇ، قوڭىدا پوقى بار ئادەملەر بارالمايدۇ دېگەن گەپ. شۇ ئىنساننىڭ ئۇيغۇرلۇقتىن چىقىپ، مۇسۇلمانلىقتىنغۇ ئاللىبۇرۇن چىقىپ بولىدۇ زادى. ئۇنىڭدىكى ئۇ تەقلىدىي ئىمان، ئۇ شەكلىي ئىمانلا بىر ئىشقا يارىمايدۇ. بۇ ئۇيغۇرلۇقتىنمۇ چىقىپ، خىتايلىشىپ بولغانلىقىنىڭ نېمىسى. ھېلىقى ئۇيغۇرچە گەپ قىلىپ، ئۇ يەردە، بۇ يەردە بىز بىلەن لەغمەن يەپ يۈرگەندەك قىلغان بىلەن، روھى خىتايلىشىپ بولغانلىقنىڭ ئىپادىسى ماۋۇ. نومۇس قىلماي مۇشۇنداق گەپلەرنى دېيەلەيدۇ. مەسىلەن، بەزى ئىنسانلار دەيدۇ، نېمە ئۈچۈن بۇ مۇستەقىللىق مەيدانىغا كەلمەيسىلەر، مۇشۇنداق ئىشلار بولۇۋاتسا دېسە، بەزىلەر دەيدۇ، بىز ۋەتەندىكى تۇغقانلىرىمىزغا ئىچىمىز ئاغرىغاچقا، خىتايغا قارشى ئىش قىلمايمىز. خىتايغا قارشى ئىش قىلىش دېگەن تۇغقانلارنى ئوتقا تاشلىغانلىق دەپ مۇنداق قارايدۇ. ۋەتەندە ئاچام بارتى، سىڭلىم بارتى، ئانام بارتى، ئۇكام بارتى، خىتايغا قارشى ھەرىكەت قىلىش شۇلارنى ئوتقا تاشلىغانلىق دەپ قارايدۇ. ئۇنداق بولغاندا مۇستەقىللىق مەيدانىدا مېڭىۋاتقانلارنىڭ تۇغقىنى يوقما؟ مۇستەقىللىق مەيدانىدا مېڭىۋاتقانلار تۇغقىنىم نېمە بولاپ كەتسە كەتسۇن، خىتاي نېمە قىلسا قىلسۇن دەپ رازى بولغانلىق بولامدۇ شۇ؟ بۇ كىشىلىكى بۇزۇلۇپ كەتكەنلىكتىن، مەنلىكى بۇزۇلۇپ كەتكەنلىكتىن ئاشۇنداق نومۇسسىز ھالغا كەلگەنكى، ئۆزىنىڭ نومۇسسىزلىقىنى شەرەپلىك بىلىدىغان، باشقىلارنىڭ شەرەپلىك ئىشلىرىنى مەرھەمەتسىزلىك بىلىدىغان دەرىجىسىگە چۈشۈپ قالغان بىر ماڭقۇرتلۇق بۇ. ئويلاپ باقساق، دۇنيانىڭ ھەممە يېرىدە بار. يەنە بىر مىسالغا كەلسەك، مەسىلەن، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىدىن كىملىك ئېلىش سەھشى ئۇچۇرلارنىڭ ئاشكارىلىنىپ كېتىشىگە سەۋەب بولىدۇ دەيدىغانلار باركەن. كىملىك ئالسا، ھۆكۈمەتتىن كىملىك ئالسا، شەخسىي ئۇچۇرلارنى بېرىش كېرەك بولارمىش. ئۇ شەخسىي ئۇچۇر باشقا يەرلەرگە كېتەرمىش. نەگە كېتىدۇ ئەمدى باشقا يەر بولاپ؟ سېنىڭ ئۇچۇرۇڭنى خىتاي بىلمەمدۇ؟ مۇشۇ چەت ئەلدە ياشاۋاتقان سېنىڭ ئۇچۇرۇڭنى، ۋەتەندىكى تۇغقانلىرىڭنى، ئۆيۈڭنىڭ نەدىلىكىنى، ئىسمىڭنىڭ نېمىلىكىنى خىتاي بىلمەمدۇ؟ ئەلۋەتتە بىلىدۇ. خىتاي بىلىدۇ، سەن تۇرۇۋاتقان دۆلەت بىلىدۇ، چەت دۆلەتلەر بىلىدۇ. ئۆزۈڭنىڭ ھۆكۈمىتى كىملىك بېرىش ئۈچۈن ئۇچۇر سورىسا، بۇنىڭغا ئۇچۇر باشقا يەرگە كېتىپ قالىدۇ دەپ، ئۆز ھۆكۈمىتىنى يات كۆرىدىغان دەرىجىدە ماڭقۇرتلىشىپ كېتىگلىك. مەسىلەن، بىر تەسەۋۋۇر قىلايلى. مەسىلەن، بىر چەت ئەللىك بىر ئىنساننىڭ پاسپورتى يۈتۈپ كەتتى ياكى كىملىكى يۈتۈپ كەتتى. شۇ چەت ئەلدە تۇرۇپ كونسۇلغا بېرىپ پاسپورت ئالىدىغان يەردە شۇ كونسۇل ھەممىنى سورىسا، ئاشۇ ھەممىنى دېيىۋېتىدىغۇ. ئاشۇ بىلدۈرۈشكە ئالدىراپ. ئىتتىكرەك بىلسە مېنىڭ كىملىكىمنى، پاسپورتنى ئىتتىك بېرەتتى دەپ. ئۆزىنىڭ كونسۇلى بولغاچقا، ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ئادەملىرى بولغاچقا، ئىشىنىپ، ئاشۇ پۈتۈن ئۇچۇرنى بېرىشكە ئالدىرايدۇ ئىنسانلار، ۋەتەنداشلار. ئەمما بىزنىڭكىلەر ئۆز ھۆكۈمىتى كىملىك بېرەيلى دەپ نېمە قىلسا، باشقا يەرگە كېتىدۇ. باشقا يەرگە كەتمەسلىكىنى بىلىدۇ. بۇ ھېلىقى ئۆزىدىن ياتلىشىپ كەتكەن بولغاچقا ۋە باشقىلارنى كىملىك ئېلىشتىن جايدۇرۇش ئۈچۈن قورقۇتۇپ، كىملىك ئالمايدىغان ھالغا ئەكېلىش ئۈچۈن قىلىۋاتقان بىر پىتنىلىرى. بۇمۇ كىملىك بۇزۇقلۇقىدىن كېلىپ چىققان كېسەللىكلەر. بەشىنچى، مەسىلەن، مۇستەقىللىق ئاقمايدۇ، خىتاي بەك كۈچلۈك، بىز بەك ئاجىز دەيدىغان مەخلۇقلار بار. بۇمۇ كىملىك بۇزۇقلۇقىدىن كېلىپ چىقىدۇ. مەسىلەن، دۈشمەن كۈچلۈك بولسا، بىز ئاجىز بولساق، كىملىكىمىزدىن ۋاز كېچىش كېرەكمۇ؟ مەن ئۇيغۇر، مەن شەرقىي تۈركىستانلىق، خىتاي تاجاۋۇزچى دېيىشتىن ۋاز كېچىش كېرەكمۇ؟ بۇمۇ شۇ كېسەللىكلەرنىڭ بىرسى. يەنە بىرسى، ئۆز ھۆكۈمىتىنى خىتايدىنمۇ بەكرەك يامان كۆرۈش ھالىتى. بۇ پۈتۈنلەي روھىي جەھەتتىن قۇللىشىپ كەتكەنلىكنىڭ ئىپادىسى. بۇ يېقىنقى دەرستە ئۆتتىغۇ، ئاللا مۇناپىقلارنى سۈپەتلىگەن ۋاقتىدا، لەئەنتۇم ئەشەددۇ رەھبەتەن فى سۇدۇرىھىم مىنەللا. سىلەر ئۇلارنىڭ قەلبىدە ئاللادىنمۇ بەكرەك قورقۇشقا تېگىشلىك دەپ قارىلىسىلەر. ئاللادىن قورقمايدۇ مۇناپىقلار، ئەمما سىلىدىن قورقىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن ئاللادىن قورقمىغان مۇناپىقلار مۇستەقىلچىلاردىن قورقىدۇ؟ چۈنكى كىملىكى بۇزۇق. چۈنكى ئۆزىنى بىزنىڭ سەپتىن دەپ كۆرەلمەيۋاتقانلىقتىن بولۇۋاتقان ئىش. مەن مانا شۇ مۇستەقىللىق مەيدانىدىكى ئادەم، مەنمۇ بىر ئۇيغۇر، مەن بىر شەرقىي تۈركىستانلىق دەپ كۆرەلمىگەنلىكتىن، ئۆز ھۆكۈمىتىنى يامان كۆرۈشنىڭ سەۋەبى شۇ. بولمىسا، ھۆكۈمەت دېگەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرىمىز دەپ كۈچەۋاتسا، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى قايسى بىر مۇناپىققا زىيان ئەكېلىدۇ؟ ھەممە ئادەمگە پايدىلىق. ئەمما بۇلار كىشىلىكى، مەنلىكى بۇزۇلۇپ كەتكەچكە ئاشۇنداق بولغان. ئانىڭدىن كېيىن يەنە بىر كېسەللىك، ھېلىقى ھۆكۈمەتنىڭ مەشرۇئىيىتىنى سۈرۈشتە قىلىمىز دەيدىغان قانۇنىيلىقىنى تىلغا ئېلىش ئارقىلىق ھۆكۈمەتنى خۇددى مەشرۇ ئەمەستەك، قانۇنلۇق ئەمەستەك كۆرسىتىشكە تىرىشىدىغان ئىشلار بار. كىملىك بۇزۇقلۇقىدىن. بۇ بىر ئىنساننىڭ ئۆزىنىڭكى ھۆكۈمىتىنى قۇرۇش، ئۆزىنىڭ دۆلىتىنى مۇستەقىل قىلىش، ئىشغالىيەتكە قارشى تۇرۇش، بۇرۇندىن تارتىپ ئىنسان تەبىئىتىدە مەشرۇ بولغان نەرسىلەر. ئىنسان قىلىشقا تېگىشلىك ئىشلار، ئىنساننىڭ ۋىجدانىدىنمۇ ئۆتىدىغان، خەلقئارا قانۇندىن ئۆتىدىغان، ئىسلامىي شەرىئەتتىن ئۆتىدىغان، دىنىمىزنىڭ ھۆكمىگە ئۇيغۇن بولغان، خەلقىمىزنىڭكى ھازىرقى ھاياتلىق تەقەززاسىغا 100% ئۇيغۇن كېلىدىغان مۇشۇنداق بىر مەشرۇ نەرسىلەرنى تېخى مەشرۇلۇقىنى سۈرۈشتە قىلغاندەك كۆرۈنۈپ، ھېلىقى مەشرۇ ئەمەستەك كۆرسىتىشكە، قانۇنلۇق ئەمەستەك كۆرسىتىشكە تىرىشىش، بۇمۇ بىر مەنلىك بۇزۇقلۇقىدىن، كىشىلىك بۇزۇقلۇقىدىن، كىملىك بۇزۇقلۇقىدىن كېلىپ چىقىۋاتقان ئىش. ئاخىرىدا ئەمدى بەزى يەردىن يەنە بىر ئاڭلىغان گەپنى دەپ قوياي. مۇشۇ چەت ئەلدە بولاۋاتقان گەپ بۇ. بەزى مۇناپىقلار دەيدۇ، ۋەتەندە دىنچىلار جىقلاپ كەتكەنتى. خىتاي ئۇلارنى قايتا تەربىيەلەش، ھېلىقى رېئېدۇكېيشن سېنتېرلارغا سولاپ، ئەمدى بىزگە زەرەر بېرەلمەيدىغان ھالغا كەلدى دەيدىغان ماڭقۇرتلارنى كۆرۈۋاتىمىز. خىتاينىڭ خەلقىمىزنى كامپلارغا سولىغىنىنى ئۆزى ئۈچۈن ياخشى بولدى دەپ قارايدىغان ماڭقۇرتلارنى كۆرۈۋاتىمىز. بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ كىملىك بۇزۇقلۇقىدىن، كىشىلىك بۇزۇقلۇقىدىن، مەنلىك بۇزۇقلۇقىدىن چىقىۋاتىدۇ. خەلقىمىز ھېلىقى ماڭقۇرتلاشتۇرۇلۇپ، ئاسسىمىلياتسىيە قىلىنىپ، يوق قىلىنىش گىردابىغا كەپ قالغاچقا، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى بۇ كىملىكنى چىقارمىساق بولمايدىكەن، بۇ بەك مۇھىمكەن دەپ ئويلاپ، خەلقىمىزگە شىپا بولسۇن، خەلقىمىزنىڭ ئاشۇ كېسەللىرىگە شىپا بولسۇن، خەلقىمىز مۇشۇ مەنىۋى كېسەللىكتىن قۇتۇلسۇن دېگەن مەقسەتتە چىقىرىلىۋاتقان بىر كىملىك. بۇ كىملىك ھەمدە بىزنىڭكى مىللىي ئىپتىخارىمىز. شۇنداق چىرايلىق چىقىغلىق، بەك چىرايلىق چىقىغلىق. ئىدىن كۆرەپلام ئىنساننىڭ يۈرىكى سۆيۈنگۈدەك چىرايلىق چىقىغلىق. ئۇيغۇرلۇق روھى بار، شەرقىي تۈركىستانلىق روھى بار بىر ئىنسان بۇنىڭدىن سۆيۈنۈشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئەھمىيىتى بەك مۇھىم. شۇڭا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىسىنىڭكى مۇشۇ كىملىكنى ئېلىۋېلىشىنى چىن قەلبىمىزدىن تەشەببۇس قىلىمىز، تەۋسىيە قىلىمىز. بۇ پاك كىملىك ئۈچۈن ھەممىمىزنىڭكى بۇنىڭغا بىر ئىلتىماس قىلىپ، ئۆز كىملىكىڭلارنى ئۆز قولۇڭلاردا تۇتۇپ تۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ئابدۇلئەھەد مۇرزامالىم دېگىنىدەك. لېكىن بىزنىڭ بۇ كىملىكىمىزنى ئادەتتە 18 ياشتىن يۇقىرىلارغا 10 يىللىق، 18دىن تۆۋەنلەرگە 5 يىللىق دەپ چىقىرىدىغانكەن باشقا خەلقئارالىق ھەممە دۆلەتتە. بىز نېمە دەپ 5 يىللىق چىقاردۇق، شۇنى كىچىككىنە سۆزلەپ چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بۇنداق بولۇشنىڭ سەۋەبى بىز تېخى يېڭى چىقىرىۋاتىمىز يا. بۇ كىملىك دېگىنىمىز بىلەن ئۆزى كىچىك كۆرۈنگەن بىلەن بىر ئىنساننىڭكى پۈتۈن ئۇچۇرلىرىنى، ماھىيىتىنى ئالىدىغان نەرسە بۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى بىز چىقارغان ۋاقتىمىزدا نۇرغۇن قېرىنداشلار ئىجابىي پىكىرلەر بېرىشى مۇمكىن. بىزنىڭ كاللىمىزغا كەلمىگەن پىكىرلەرنى بېرىشى مۇمكىن. ئانىڭدىن كېيىن چىقىرىپ بولغاندىن كېيىن تۈزىتىشكە تېگىشلىك ئەھۋاللار كۆرۈلۈشى مۇمكىن. بۇ باشلانغۇچ بولغاچقا، شۇنىڭ ئۈچۈن چوڭلارغا 5 يىللىق، كىچىكلەرگىمۇ ئاشۇنداق قىلىپ چىقاردۇق. ھېلىقى 10 يىللىق چىقىرىۋېتىپ قالساق، كېيىن ئۆزگەرتىدىغان بولۇپ قالغان ۋاقتىسىدا ئېگىز-پەسلىك چىقمىسۇن دەپ، ھازىرچە قىسقا چىقىرىپ، تېخى 2 يىللىق چىقىرىش نېمىسىمۇ بارتتى. ھېلىقى داۋاملىق ئۇنى ئېلىش ئاسان بولمىغاندىكىن، ھازىرچە 5 يىللىق چىقىرىپ تۇردۇق. ئەگەر مۇشۇ كىملىكنى ئېلىش ۋە بېرىش جەريانلىرىدا خەلقىمىزدىن ئىجابىي پىكىرلەر كېلىپ، تېخىمۇ بىزنىڭ كاللىمىزغا كەلمىگەن ياخشى پىكىرلەر كەپ قالسا، ئۆزگەرتىشىمىز مۇمكىن. ئۆزگەرتىپ تولۇق بولدى، ئەمدى مۇكەممەل بولدى دېگەندىن ياقى، ئانىڭدىن كېيىن چوڭ ياشتىكىلەرگە 10 يىللىق بېرىشنى باشلىساق بولىدۇ. رەھمەت، رەھمەت. بۇ كىملىكنى ئادەتتە ئائىلە بويىچە ئىلتىماس قىلغىلى بولامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن بىز يېقىنقى بىز ئېرىشكەن خەۋەرلەردە كىملىك باشقا يەردە كىملىككە ئوخشاش ئىشلەۋاتقان، ھەر يەرلەردە ئىشلىتىۋاتقان ئۇچۇرلارنى ئالدۇق. بۇ توغرىسىدا سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ھە، رەھمەت. بۇ كىملىكنى ئائىلىچە ھەممە ئادەم ئالالايدۇ. ئاشۇ كىچىك بالىدىن تارتىپ چوڭ ئادەمگىچە ھەممەيلەن ئالالايدۇ. شۇ كىملىككە ئىلتىماس قىلىش جەدۋىلى بار. شۇ جەدۋەلنى تولدۇرۇپ، شۇ يەردە دېيىلگەن شەرتلىك بەلگىلەرنى تولدۇرۇپ ئېۋەتكەندىن كېيىن، ھەر قانداق شەرقىي تۈركىستان پۇقراسى ياكى شەرقىي تۈركىستان پۇقراسىنىڭ ئائىلىسى ئۇنى ئالالايدۇ. ئۇنىڭ ئىشلىشىگە كەلسەك، ئىشلەيدۇ. بىزمۇ كانادادا ئىشلىتىمىز. چۈنكى ئاشۇنىڭ تۈپىدە بىر كود بار. شۇ كودنى شۇنداق باسقاندىن كېيىنلا، ئاشۇ كىملىكنىڭ ئىچىدىكى پۈتۈن ئۇچۇرلار چىقىدۇ، باشقا دۆلەتلەرگە. چىققاندىن كېيىن ئۇ ئىنساننىڭ ئىسمى بار، فامىلىيە ئىسمى بار، تۇغۇلغان كۈنى بار، ھەممە نەرسە. مۇشۇ، مەسىلەن، بىز كانادادا ئىشلەتكەن ۋاقتىمىزدا، كانادادىكى كىملىك كارتىمىزدىكى ئۇچۇر بىلەن بىز ئالغان، ھۆكۈمىتىمىز بەرگەن كارتتىكى، كىملىك كارتتىكى ئۇچۇرىمىز ئوخشاش بولغاچقا، ئاشۇنىڭدىكى كودنى باسقاندىن كېيىنلا مانا شۇ ھەممىسى كۆرۈنىدۇ. كۆرۈنگەندىن كېيىن بىزنىڭ كارتتىكى شۇ ئۇچۇر كانادانىڭ سىستېمىدا بولغاچقا، ھەممىنى كانادا تونۇيدۇ. ئامېرىكىدىكىلەرمۇ ئوخشاش، ياۋروپادىكىلەرمۇ ئوخشاش. ئاشۇ ئۆزۈڭنىڭكى تۇرۇۋاتقان يېرىدىكى ID ئىنفورمېيشن بىلەن ئوخشاشلا بولسا، بىز بەرگەن مىللىي كارت ئىشلەۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەخىرلىنىپ، ھەر قانداق يەردە قورقماي ئىشلەتسەڭلار بولاۋېرىدىغان گەپ. بۇنىڭ ھېچقانداق بىر قانۇنسىز تەرىپى يوق. ئانىڭدىن كېيىن بۇنىڭدا ئىشلەتكەن ۋاقتىمىزدا ھەم ئۆزىمىزگە كىملىك بەخش ئەتكىنىدەك بۇ كىملىك كارتى باشقىلارغا، ھە، مۇنداق شەرقىي تۈركىستان دەيدىغان بىر دۆلەتمۇ باركەن دەيدىغان خەقنىڭ كاللىسىغا ئورنىشىدۇ. داۋايىمىزنى قىلغانمۇ بولىمىز. خەقكە ۋەتىنىمىزنى چۈشەندۈرگەن بولىمىز. توغرا. شۇنىڭ ئۈچۈن بۇ كارت ھەممە يەردە ئىشلەيدۇ. توغرا، رەھمەت. بايا ئۆزىڭىزنىڭكى سۆزىدە دەپ ئۆتتىڭىز، بۇ كىملىك كارتىغا ئىلتىماس قىلىش مەخپىيەتلىكنى ئاشكارىلاش بولمايدۇ دەپ. بۇنى ھەممىمىز بىلدۇق. ھەممە يەردە بىزنىڭكى، نەدە تۇرغان بولساق، شۇ يەردە بىزنىڭكى بارلىق ئۇچۇرلىرىمىز بار. بۇ ھەرگىزمۇ بىز ھۆكۈمىتىمىزگە ئۆزىمىزنىڭكى ئۇچۇرلىرىمىزنى بېرىشىمىز خىتايغا بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى ئۇچۇرىنى خىتايغا بەرگەنلىك بولمايدۇ. بۇ ھۆكۈمەتكە بولغان ۋە ئۆزىنىڭ كىملىكىگە بولغان ئەڭ ئەشەددىي ھۇجۇم دەپ قارايمىز. بۇ پەقەت خىتاي ئىشغالچىلىرىنىڭلا ئاغزىدىن چىقىدۇ دەپ قارايمىز. ئەمدى كىملىك باش سۈرىتىگە قارىتامۇ گەپ سۆزلەر چىقىپتۇ. بۇ كىملىك باش سۈرىتىگە بىزگە ئۆلچەم بارمۇ؟ ياق، ئاشۇ بىز تەشەببۇس قىلىدىغىنىمىز، ئاشۇ ئۇيغۇرچە دوپپا كىيىپ چىقساڭلار تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمىز. چۈنكى ھەم بۇ بىزنىڭ كىملىك كارتىمىزدا ئۆزىمىزنىڭ كىملىكىمىز ئەكس ئېتىشى لازىم. باشقا بىر نەرسە كىيىش، بەزى دۆلەتلەردە كىيمەيسەن دېيىشى مۇمكىن. ئەمما بىزنىڭ كانادادا ئاشۇ ياغلىق سېلىۋالىدىغان ئاياللار ياغلىق بىلەن چۈشسە كىملىككە قوبۇل قىلىۋېرىدۇ. ما سىخلار بارغۇ، يوغان سەللىنى قۇلاقلىرىدىن تارتىپ يۆگىۋالىدىغان. ئاشۇلار ئاشۇ سەللە بىلەن چۈشۈپمۇ كىملىك ئېلىۋېرىدۇ. ئۇ دېموكراتىيەگە ۋە ھېچنېمىگە پۇتلاشمايدۇ. پەقەتلام مۇشۇ يۈز ئوچۇق چىقسا بولىدۇ. كۆزەينەك بولمىسۇن، كۆزەينەك تاقىمايلى، چۈنكى چىرايىمىزنى ئۆزگەرتىپ قويۇشى مۇمكىن. باشقا ئاشۇ مىللىي دوپپا بىلەن يۈزىمىز ئوچۇق شەكىلدە بولسا ھېچقانداق پروبلېما يوق. دوپپىدا ھېچقانداق بىر پروبلېما يوق. رەھمەت. بۇ ھەتتا دوپپا كىيىپ كىملىككە رەسىمگە چۈشكەنگىمۇ ھۇجۇم قىلغانلار بار. بۇ مېنى بەكمۇ ئۈمىدسىزلەندۈردى. بۇنچىلا دەرىجىدە زەھەرخەندىلىكنىڭكى نېمىگە كېرىكى بولىدىغاندۇ دەپ. شۇ ئۇيغۇرلارنىڭكى ئۇيغۇرلۇق كىملىكى بىلەن ئوتتۇرىغا چىقىپ قېلىشىدىن ئەنسىرەيدىغانلار. ئۇيغۇرلارنىڭ خىتاي ئەمەسلىكىنىڭ ئوتتۇرىغا چىقىپ قېلىشىدىن ئەنسىرەيدىغانلار. يەنى ھېلىقى شەكلى ئۇيغۇر، روھى خىتايلىشىپ كەتكەن ماڭقۇرتلار راھەتسىز بولىدۇ بۇنىڭدىن. بولمىسا ئۇيغۇر دوپپىسى كىمگە زىيان كەلتۈرىدۇ؟ توغرا. رەھمەت. ئەمدى بىز ھۆكۈمىتىمىز يېقىندا قىلغان ئىشلارنىڭ ئىچىدە ئەڭ ئۇلۇغ ئىشتىن بىرسى، ئەڭ يۈكسەك ئىشتىن بىرسى ئاق تاشلىق كىتابنى چىقىرىش بولدى. بۇ نۇرغۇن ئەمگەك بىلەن پۈتتى. بولۇپمۇ سالىھ خۇدايار ئەپەندىمنىڭكى ئەمگىكى ئالاھىدە ئورۇن تۇتىدۇ. بۇ كىتاب توغرىسىدا قىسقىچە بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز، بۇ كىتاب توغرىسىدا بىز بۇندىن كېيىن بىر لېكسىيە ئورۇنلاشتۇرماقچى ۋە بىر پروگراممىلارنى ئىشلىمەكچى. ئەمما بۈگۈن سىز مۇشۇ توغرىسىدا ئازراق بۇنىڭ ئەھمىيىتى توغرىلىق بىر سۆزلەپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. رەھمەت، رەھمەت. بۇنى سۆزلەشكە توغرا كەلگەن ۋاقىتتا، بۇ بەك مۇھىم كىتاب. بۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇشۇ 75 يىلنى ياقى مۇشۇ ئىشغالىيەت تارىخىمىزدا چىققان، ئەڭ مۇكەممەل شەكىلدە چىققان شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى كاللىسىدىكى ھەقىقەتلەرنى خەلقئاراغا ئېچىپ بەرگەن ئەڭ ياخشى يېزىلغان بىر كىتاب. بۇنى شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى چىقاردى. ئەسلى 2 يىل بۇرۇن چىقىرىشى كېرەكتى. ھېلىقى بۇ بەك ئېغىر ئەمگەك بولغاچقا، بۇنىڭدىكى ھېلىقى دەلىل ئىسپاتلار بولمىسا بولمايدۇ يا. بىز خەلقئاراغا سۆزلىگەن ۋاقتىمىزدا، شەرقىي تۈركىستان مۇستەقىل دۆلەتتى، ئۇنى خىتاي بېسىۋالدى دېگەننى دەۋاتىمىز. ئەمما ئۇنىڭغا دەلىل كېرەك. شۇ دەلىل ئىسپاتلارنى تولۇقلاش، خەلقئاراغا كۆرسىتىش ئۈچۈن دەلىل-ئىسپات تولۇقلاشقا جىق ۋاقىت كەتتى. بۇنى قېرىندىشىمىز سالىھ خۇدايار ئەپەندىمنىڭ ئەمگىكى دېسەك بولىدۇ. مۇتلەق كۆپ ساندىكى ئەمگەكنى سالىھ خۇدايار چىقاردى. ئاللا رازى بولسۇن. ئۆزى چىقىرىپ، ئانىڭدىن كېيىن ھۆكۈمەتكە بېغىشلاپ، ھۆكۈمەت نامىدىن چىقارغان قىلىپ نېمە قىلدى؟ ناھايىتى ئوبدان كىتاب بولدى. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي سەھنىدە، خەلقئارا سىياسىي سەھنىلەردە قوللىنىدىغان سىياسىي قوللانما دېيىشكە بولىدۇ. بىز ما چەت ئەلدە ياشاۋاتقانلار، چەت ئەلدە خىتاي تاجاۋۇزچىلىقىغا قارشى پائالىيەت قىلىمىز دەۋاتقانلار قەدرىنى بىلىمىز. چۈنكى بەزى ۋاقىتتا نېمە دېيىشىمىزنى بىلەلمەيمىز. بىر گەپنى دېسەك، خەقلەر سورىسا، نېمە دەپ جاۋاب بېرىشىمىزنى بىلەلمەيمىزغۇ. توغرا. مۇشۇ كىتابتا ئاشۇ بىز بىلەلمەيۋاتقان، نېمە دېسەم بولا دەۋاتقان پۈتۈن كاللىمىزدىكى سوئاللارنىڭ ھەممىسىگە جاۋاب مۇشۇ كىتابتا بار. بۇ كىتابنىڭكى مۇھىم بولۇشىنىڭكى سەۋەبى، ما بىزنىڭ دىنىمىزدا بىر مىللەتنىڭ مۇستەقىل ياشىشىنى ۋاجىپ دەپ قارايدۇ. خۇسۇسەن، ھېلىقى مۇسۇلمان بولمىغانلارنىڭ قولىدا ياشاش ھارام. مۇسۇلمانلارنىڭ تېگىدە ياشاش ھارام. مۇسۇلمان ئەمەسلەردىن مۇستەقىل بولاپ ياشاش ۋاجىپ دەپ قارايدۇ. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى دۆلەت قۇرۇش ۋاجىپ دەپ قارىلىدۇ بىزنىڭ دىنىمىزدا. ھەر قانداق مىللەتنىڭ دۆلىتى بولۇشى ۋاجىپ دەپ قارىلىدۇ. شۇ دۆلىتى بولۇش ۋاجىپ دېگەن يەردە مۇقەۋۋىماتۇد دەۋلە دەيدىغان بىر قائىدە بار. دۆلەت قۇرۇش سالاھىيىتىگە ئىگە بولۇش شەرتلىرى. قانداق مىللەت دۆلەت قۇرۇش سالاھىيىتىگە ئىگە بولىدۇ دەيدىغان شۇ تۆت ئامىل بار. بۇ تۆت ئامىلنىڭ بىرسى، مېنىڭ دۆلىتىم بولسا بولاتتى دەيدىغان مىللەتنىڭكى زېمىنى بولۇشى كېرەك. بۇ زېمىن بىزدە بار، شەرقىي تۈركىستان دېگەن بىر زېمىن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ زېمىنى بار، بۇ ئىشغال ئاستىدا. بۇ زېمىن بار. ئانىڭدىن كېيىن خەلق بولۇشى كېرەك. شەرقىي تۈركىستان خەلقى بار. گەرچە ئىرقىي قىرغىنچىلىق ئاستىدا بولسىمۇ، خىتاي ھەممىنى يوق قىلىۋېتىمەن دەۋاتقان بولسىمۇ، ئاللانىڭ قوغدىشى ۋە ئىنايىتى بىلەن خەلقنىڭ ھەممىسى يوقاپ كەتكىنى يوق. خەلقىمىز شۇ ۋەتەندە بار، چەت ئەلدە نەچچە مىليون شەرقىي تۈركىستان خەلقى بار. شۇنىڭ ئۈچۈن ئىككىنچى شەرتمۇ ھازىر. توغرا. بۇ شەرتلەرنىڭ ئۈچىنچىسى، دۆلەت قۇرغان سىياسىي بىرلىك دېيىلىدۇ. سىياسىي بىرلىك. سىياسىي بىرلىك دېگەن ۋاقتىمىزدا مۇشۇ ئاق تاشلىق كىتاب بىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ سىياسىي بىرلىكىنى كاپالەتكە ئىگە قىلىدىغان كىتاب. يەنە بىرسى ھۆكۈمەت. شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى شۇنىڭ ئۈچۈن قۇرۇلدى. مۇشۇ تۆت ئامىل ھازىر بولسۇن، مۇشۇ دۆلەت قۇرۇشقا تېگىشلىك بولغان مۇشۇ تۆت فاكتور ھازىر بولسۇن دەپ، شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىمۇ 20 يىلنىڭ ئالدىدا قۇرۇلدى. مۇشۇ ئەقىللىق خەلقىمىز تەرىپىدىن قۇرۇلدى. چۈنكى ۋەتىنىمىز مۇنقەرز قىلىنىشقا باشلىنىپ، ئىشغال قىلىنغاندىن كېيىن، چەت ئەلگە چىقىۋالغان بەزى ئىنسانلار شەرقىي تۈركىستان خەلقىگە ۋەكىللىك قىلىمەن دەپ، توغرا تۈزگۈن ئىش قىلمىغانلىقىنى كۆرگەندىن كېيىن، مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستان خەلقى 20 يىلنىڭ ئالدىدا بىر ئارىغا كېلىپ، پۈتۈن دۆلەتلەردىن ئامېرىكىدا بۇ شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنى قۇردى. بۇ قۇرغان ۋاقتىدا دۆلەت بولۇشنىڭ ئۈچىنچى ئامىلى ھازىر بولغان. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ بولۇشىنىڭ بەك مۇھىم بولۇشىنىڭ سەۋەبى شۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋاسى ھۆكۈمەت سەۋىيەسىدە ئېلىپ بېرىلىشى كېرەك دېيىشىمىزنىڭ سەۋەبى مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى خەلقىمىزگە موھتاج، خەلقىمىز بۇ ھۆكۈمەتنى قوللىشى كېرەك، ئېتىراپ قىلىشى كېرەك دېيىشىمىزنىڭ سەۋەبى مۇشۇ. چۈنكى تۆت ئامىلنىڭ بىرسى ھۆكۈمەت. بۇ ھۆكۈمەت نورمالدا ۋەتەندە بولۇشى كېرەك، ئەمما ۋەتەن ئىشغال ئاستىدا بولغاچقا، ئۇ يەردە ھۆكۈمەت قۇرۇش شارائىتىمىز بولمىغاچقا، ئەقىللىق خەلقىمىز بۇنى چەت ئەلدە ئوقۇدى. ئۈچىنچى فاكتور بۇ يەردە پۈتتى. تۆتىنچىسى، سىياسىي بىرلىك دېيىلگەنتى يا. بۇ سىياسىي بىرلىك ھازىرغا قەدەر بىرلىككە كېلەلمىگەن. نېمە ئۈچۈن؟ مۇشۇنداق بىر ئاق تاشلىق كىتابىمىز يوقتى. ھەممە ئادەم ئۆزى بىلگەننى جۆلەپ يۈرەتتى. ھەتتا نوپۇسىمىز ھەققىدە پەرقلىق كۆز قاراشلار بارتتى. بىر ئادەم خىتاي دېگەندەك 10 مىليون دەۋاتقان، 11 مىليون دەۋاتقان، بەك جىقلىتىۋەتكەنلەر 20 مىليون دەۋاتقان. مۇشۇ نوپۇسىمىز ھەققىدىكى پاكىتلارمۇ، ئانالىزلارمۇ مۇشۇ كىتابتا بار. مۇشۇ ئۆزىمىزنىڭ نوپۇسىمىز ھەققىدىمۇ بىر ئارىغا كېلەلمىگەن، ۋەتىنىمىزنىڭكى كۆلىمى ھەققىدىمۇ بىر ئارىغا كېلەلمىگەن. كىچىك بالىلارمۇ بىر ئارىغا كېلەلەيدىغان نەرسىلەر ھەققىدە ما بىزنىڭ مىللەت بىر ئارىغا كېلەلمىگەن. بىر ئارىغا كېلەلمىگەچكە، ھېلىقى سىياسىي بىرلىك، سىياسىي بىرلىك سەپ دەيدىغان نەرسە يوقتى. شۇنىڭ ئۈچۈن ماۋۇ ئاق تاشلىق كىتاب بىزنى سىياسىي بىرلىك سەپ قۇرۇش بىلەن تەمىنلەيدۇ. چۈنكى بۇ كىتابتىكىسى ھەممىسى ھەقىقەت. پاكىتى بىلەن ئوتتۇرىغا قويۇلغان بولغاندىكىن، قورقماي مۇشۇ كىتابنىڭ ئىچىدىكى ئۇچۇرلارنى، دەلىللەرنى قورقماي خەلقئارادا قوللانساق بولاۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن قانداق تەشكىلات بولاپ كېتىشىدىن قەتئىينەزەر، قانداق تىپتىكى ئىنسانلار بولۇشىدىن قەتئىينەزەر، قانداق ئىدېئولوگىيەدىكى ئىنسانلار بولۇشىدىن قەتئىينەزەر، مۇشۇ ئاق تاشلىق كىتابىمىزنى قوللانسا، سىياسىي بىرلىك ھاسىل بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن سىزگە بۇ سىياسىي ئاق تاشلىق كىتابتا نېمە بار دېگەننى، بۇنىڭدا توققۇز بابتا يىغىنچاقلانغان بۇ كىتابتا. شۇنى بىر دېيىۋېتىپ، سۆزۈمنى توختىتاي. بىرىنچىسى، شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقان، ھازىر داۋام قىلىۋاتقان ئۇيغۇر ۋە باشقا تۈرك خەلقلىرىنىڭ ئۈستىدىن ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق دەلىللىرى بىلەن قويۇلىدۇ. بىز دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە خىتاي تاجاۋۇزچىلىرى شەرقىي تۈركىستان خەلقىگە ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتىدۇ دېگەن ۋاقتىمىزدا، پاكىت نېمە دېسە، مۇشۇ كىتابقا قارىساق، مۇشۇ كىتابتىكى ئۇچۇرلارنى، پاكىتلارنى قوللانساق بولىدۇ. توغرا. ئىككىنچىسىگە، شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىلىك ئەھۋالى تونۇشتۇرۇلغان. شەرقىي تۈركىستان جۇغراپىيىسى قانچىلىك، قانچىلىك چوڭلۇقتا، قايسى دۆلەتلەر بىلەن چېگرىلىنىدۇ، قايسى دۆلەت بىلەن قانچىلىك مىقداردا چېگرىسى بار دېگەنلەرنىڭ ھەممىسىدە مۇشۇ كىتاب جاۋاب بېرىدۇ. ھەم ئۆزىمىزنىڭ جۇغراپىيەسى ھەققىدە نۇرغۇن بىلىم بار، ئۆگىنىشكە تېگىشلىك. ئانىڭدىن كېيىن خەققە سۆزلەپ بەرگەن ۋاقتىمىزدىمۇ شۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن ئۇچۇر، مەلۇمات، دەلىل ھۆججەتلەرنىڭ ھەممىسى بار. جۇغراپىيەلىك ئەھۋال ئۈچۈنمۇ. ئۈچىنچى مەزمۇن، شەرقىي تۈركىستاننىڭكى ئىستراتېگىيەلىك ئەھمىيىتى ئاڭلىتىلغان. جېئوسىياسەت دەيمىزغۇ؟ جېئوپولىتىك دەيدۇ. شۇ جېئوسىياسەتتە شەرقىي تۈركىستاننىڭكى جۇغراپىيەلىك ئەھمىيىتى تونۇشتۇرۇلغان. بۇنىڭدا ھەمدە خىتاينىڭكى نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن ئىرقىي قىرغىنچىلىق قىلىدۇ دېگەننى خەقنىڭ چۈشىنىشى ئۈچۈن، مۇشۇ جېئوپولىتىكنى چۈشىنىدىغانلار شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيەلىك ئەھمىيىتىنى چۈشەنگەندىن كېيىن چۈشىنەلەيدۇ. بەزى قېرىنداشلىرىمىزغا، مۇسۇلمانلارغا ماندا ماندا قىلىپ كېتىپ بارىدۇ دېسەك، ئىشەنمەيدىغۇ. ئادەممۇ ئادەمگە شۇنداق قىلامدۇ؟ ئىنسانمۇ ئىنسانغا مۇشۇنداق قىلامدۇ دەپ. ھازىرقى مۇشۇ 21-ئەسىردە مۇشۇنداق ئىش بولامدۇ دەپ ئىشەنمەيدىغۇ. ئاشۇنداق ئادەملەرنى ئىشەندۈرۈش ئۈچۈن كىچىككىنە ئەقلى بولسا، جېئوپولىتىكتىن چۈشەنگۈدەك ئەھۋالى بار ئىنسانلارغا مۇشۇ كىتابتىكى مۇشۇ ئەھۋالنى چۈشەندۈرسەك، خىتاينىڭ بىزگە نېمىشقا مۇشۇنچىلا زۇلۇم قىلىۋاتقانلىقىنى، ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقانلىقىنى ھەم ئۆزىمىزمۇ چۈشىنەلەيمىز، خەققىمۇ چۈشەندۈرەلەيمىز. ئۈچىنچىسى، شەرقىي تۈركىستان خەلقى تونۇشتۇرۇلىدۇ. شەرقىي تۈركىستان خەلقى دېگىنىمىزدە يالغۇز ئۇ يەردە ئۇيغۇر خەلقى يوق. قازاقلار بار، قىرغىزلار بار، ئۆزبەكلەر بار، تاتارلار بار، موڭغۇللار بار. شەرقىي تۈركىستانغا يەرلىك خەلقلەرنىڭ ھەممىسى چۈشەندۈرۈلگەن بىر كىتاب. ئۇنداق بولغاندىكىن، خەقلەر نېمە ئۈچۈن شەرقىي تۈركىستان دەيمىز، نېمە ئۈچۈن ئۇيغۇرىستان دېمەيمىز دېگەن سوئاللارغىمۇ مانا مۇشۇ نۇقتىدىن جاۋاب چىقىدۇ. چۈنكى بىز باشتىلا ھازىر ھېلىقى بىر مىللەتنىڭ ئىسمى بىلەن ئاتالغان ئۇيغۇرىستان بىلەن ئوتتۇرىغا چىقساق، ئاپتوماتىك ھالدا باشقا مىللەتلەرنىڭ كاللىسىغا كېلىدۇ. بۇ بىزنىڭ ۋەتەن، ئۇيغۇرلارنىڭ بولدىمۇ ئەمدى دەپ. ئۇنداق بولغاندىن كېيىن قېرىنداشلار ئوتتۇرىسىدا زىددىيەت پەيدا قىلغاندىن، سېپىمىزنى پارچىلىغاندىن، بەرىبىر ئۇلار بىزنىڭ قېرىندىشىمىز. قېرىندىشىمىز دېسەكمۇ قېرىندىشىمىز، قېرىندىشىمىز ئەمەس دېسەكمۇ قېرىندىشىمىز. ئاللا يارىتىپ بەرگەن بىزنىڭ قېرىندىشىمىز تۈرك ئىرقىدىن بولغان ئىنسانلار. ئۇنداق بولغاندىن كېيىن بىز بۇنى چۈشىنىش ئۈچۈنمۇ شەرقىي تۈركىستان خەلقىنى نەدە قانچىلىك ئىنسانلار بار، بۇنى چۈشىنىشكە توغرا كېلىدۇ. ئاندىن كېيىن يەنە بىرسى نېمە؟ شەرقىي تۈركىستان مەدەنىيىتى. نېمە ئۈچۈن بىز خىتايغا قارشى تۇرىمىز دېگەن ۋاقىتتا، شەرقىي تۈركىستان مەدەنىيىتىنى چۈشەنگەن ۋاقتىمىزدا ۋە خەققە چۈشەنگەن ۋاقتىمىزدا، چۈشەندۈرگەن ۋاقتىمىزدا، خىتاي مەدەنىيىتى بىلەن شەرقىي تۈركىستان مەدەنىيىتىنىڭ سۇ بىلەن ئوتتەك كېلىشەلمەيدىغانلىقىنى، ئىككى زىت قۇتۇپ ئىكەنلىكىنى بۇ يەردىن چۈشىنەلەيمىز. شۇ نۇقتىدىن مۇھىم. ھېلىقى بەزىلەر ئۇلىما ئىنسان بولغاندىكىن، خىتايلار بەك ئىشچان مىللەت بولغاندىكىن، ئاشۇنىڭ قولىدا راھەت ياشىساڭلار بولمامدۇ دەيدىغان نۇرغۇن مۇسۇلمانلار بار. ئاشۇنداق يەرگە كەلگەن ۋاقىتتا ئىنسان پارتلاپ، ھېلىقى ئاغزىنى بۇزغۇسى كېلىدىغان ھالغا كېلىدىغان دەرىجىدە ناھايىتى لاۋزا سۆزلەيدىغان مۇسۇلمان قېرىنداشلىرىمىز بار. شۇ ئىنسانلارغا چۈشەندۈرۈش ئۈچۈن بىزنىڭكى مەدەنىيىتىمىز چۈشەندۈرۈلۈشى لازىم. چۈنكى بىزنىڭ مەدەنىيىتىمىزنىڭ مەنبەسى ئىسلامغا تايىنىدىغۇ ھازىر. ئۇنداق بولغاندىكىن، مۇسۇلمانلارغا چۈشەندۈرۈش ئۈچۈن بىزنىڭ مەدەنىيىتىمىزنى بىلىشىمىز، چۈشەندۈرۈشىمىز بەك مۇھىم. ئاندىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ تارىخى. شەرقىي تۈركىستاننىڭ تارىخى دېگەن ۋاقتىدا خىتاي شىنجاڭ تارىخى دەپ، ئۆزى بىلگەننى جۆلۈپ، ئۆزى بىلگەننى ئۆزى بىلگەن يالغانلار بىلەن تولدۇرۇپ، ھەم خەلقىمىزنى ئالداۋاتىدۇ، ھەم خىتاي خەلقىنى ئالداۋاتىدۇ، ھەم خەلقئارانى ئالداۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان بېسىۋېلىنغان زېمىن، بېسىۋېلىنغان دۆلەت دېيىشىمىز ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ تارىخىنى ھەم ئۆزىمىز بىلىشىمىز لازىم، ھەم باشقىلارغا بىلدۈرۈشىمىز لازىم. شەرقىي تۈركىستان تارىخىغا دائىر دەلىل-ئىسپاتلىق ئۇچۇرلارمۇ بۇ كىتابتا بار. ئانىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭ ھازىرقى ئەھۋالى ۋە خىتاي ئىشغالىيىتىگە، خىتاي جاھانگىرلىكىگە، خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى تىرەجىشى، خىتاي تاجاۋۇزچىلىققا قارشى كۈرەش قىلىشى ئاڭلىتىلىدۇ. خىتاي بىزنى يوق قىلىش ئۈچۈن قانداق تاكتىكىلارنى قوللىنىۋاتىدۇ؟ بىز خىتايغا بويسۇنماسلىق ئۈچۈن قانداق شەكىلدە خىتايغا قارشىلىق كۆرسىتىۋاتىمىز؟ بىز قارشىلىق كۆرسىتىشىمىز ھەقلىقمۇ، ھەقسىزمۇ؟ ھەر قارشىلىق كۆرسەتكەن ۋاقتىمىزدا خىتاينىڭ بىزنى باستۇرۇش ئۇسلۇبى، شەكلى ھەممىسى ئاڭلىتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەم ئۆزىمىز بىلسەك، قەلبىمىز راھەت ئىنقىلاب قىلالايمىز. بىر ئاز جاسارەت كېلىدۇ قەلبىمىزگە. جانلىنىمىز. ھەم خەققە راھەت شەكىلدە چۈشەندۈرەلەيمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتاب مۇھىم. ئانىڭدىن كېيىن توققۇزىنچىسى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشتىن باشقا يولنىڭ يوقلۇقى چۈشەندۈرۈلىدۇ. بىزنىڭ ئالدىمىزدا بىرلام يول بار. يەنى شەرقىي تۈركىستان خەلقى مۇشۇ دۇنيادا ھايات قېلىشى ئۈچۈن، مىللەت سۈپىتىدە ھايات قېلىشى ئۈچۈن مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشتىن باشقا يول يوق ئىكەنلىكى ئاڭلىتىلىدۇ. ئەگەر مۇستەقىل بولمىساق، يا ئۆلتۈرۈلىمىز، ياكى خىتايلىشىمىز. دۇنيادىمۇ رەزىللىك، رەسۋالىق، ئاخىرەتتە جەھەننەم بىلەن پۈتىدىغان ئېغىر، ئېچىنىشلىق بىر ئاقىۋەتنىڭ بولىدىغانلىقىنى بۇ كىتابتا چۈشەندۈرۈلىدۇ. ھەمدە ھازىرقى دۇنيادا ھېچكىم بىر مىللەت يوقىلاپ كەتسۇنمۇ، بىر دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن بىر مىللەت ئىرقىي قىرغىنچىلىق ئارقىلىق يوقاپ كەتسۇنمۇ دەيدىغانغا ھېچكىم ماقۇل دېمەيدۇ. كۆڭۈلدە ماقۇل دېگۈسى بولسىمۇ، ئاشۇنداق بولسۇن دېيەلمەيدۇ ھېچكىم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەھۋال ئاڭلىتىلىدۇ. ھەم ئۆزىمىزگىمۇ پايدىسى بار. چۈنكى نۇرغۇن ئىنسانلار بىزنىڭ ئىچىمىزدە، مۇشۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدىن نۇرغۇن ئىنسانلارنىڭ دا ئاغزىغا قارىساق، شالىنى ئېقىتىپ ئولتۇرۇپ، جاھان بىر تۈزۈلۈپ قالسا، بۇرۇنقىدەك بولاپ قالسا دەيدىغان ئىنسانلارنى ئاڭلايمىزغۇ. مۇستەقىل بولماي تۇرۇپ بۇرۇنقىدەك بولاپ قالمايدۇ ئۇ. ھازىر خىتاي ۋەتەنگە چىرىپ چىققانلارنى قوللىنىش ئارقىلىق نېمە ماساج بېرىۋاتىدۇ دۇنياغا؟ مىليونلارچە ئىنسانلىرىمىزنى ئۆلتۈرۈپ بولدى. مېنىڭ قارىشىمچە، خەلقىمىزنىڭ 30-40 پىرسەنتىنى ئۆلتۈرۈپ بولدى. كېرەك كەلگۈدەكلىرىنى، دىنىي ئەقىدىسى بارلىرىنى، مىللىي روھى بارلىرىنى، پۇلى بارلىرىنى، مۇشۇ مىللەتكە كېرەك كەلگۈدەك ئىنسانلارنىڭ ھەممىسىنى يوق قىلىپ بولدى. يوق قىلىپ بولغاندىن ياقى، ئاندىن كېيىن مىللىي روھى بولمىغان خىتايسىمان ئىنسانلارنى ياساپ چىقىرىپ، ناخشا ئۇسسۇل ئوينىتىپ، خۇددى ھەممە ئىش نورمال بولاپ كەتكەندەك، خىتاينىڭ ئىچىدە ۋېيشىڭدا ۋىدېئو ياساپ چىقىرىپ بىزنى گوللاۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن پۇلغا تويمايدىغان ئاچكۆز ماڭقۇرتلارنى ئاپىرىپ زىيارەت قىلدۇرۇپ، يالغان خەۋەر تارقىتىپ ئىشلىتىۋاتىدۇ. يالغان خەۋەر ئىشلەپ تارقىتىۋاتىدۇ. خىتاي ئۆزى ئۆلتۈرگەن نەچچە مىليون ئىنساننىڭكى قەتلىئام جىنايىتىنى، ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى يوشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ يوشۇرۇشنى مىللىي روھى بولمىغان ماڭقۇرتلارنىڭ قولى ئارقىلىق قىلدۇرۇۋاتىدۇ. بىز مۇشۇ چەت ئەلدە تۇرۇپ، يەنە ھازىرمۇ شۇنىڭغا ئالدىنىپ، بۇنىڭدىن كېيىن ياخشىلاپ قالارمۇ، ياخشىلاپ قالارمۇ دېسەك، ھېلىقى ئىنسانلىق سالاھىيىتىمىزنى يوق قىلىپ قويغان بولىمىز. خىتاي بىراز ياخشىلىشى مۇمكىن، چۈنكى يەيدىغىنىنى يۇتۇۋېلىش ئۈچۈن، پۈتۈن دۇنيانى ئۇنتۇلدۇرۇش ئۈچۈن. ئەگەر خىتاي مۇشۇ قېتىم مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىقنى ئۇنتۇلدۇرالاپ قالسا، خىتاي غەلىبە قىلىپ قالسا، يەنە 5-10 يىلدىن كېيىن قېپ قالغانلىرىنى يوق قىلىدۇ. چۈنكى ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ شەرقىي تۈركىستان زېمىنىدا مەۋجۇت بولۇپ تۇرۇشى خىتاينىڭ ئۇزاق زامانلىق ستراتېگىيىسى ئۈچۈن تەھدىت. شۇنىڭ ئۈچۈن جاڭ زېمىن دېگەن خىتاي 20 يىلنىڭ ئالدىدا، 25 يىلنىڭ ئالدىدا ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى پوتېنسىيال تېررورىست دەپ ئېلان قىلىشنىڭ سەۋەبى شۇ. ئۇ چاغدىسىدا بىزنىڭ شەرقىي تۈركىستان تېررورىست يوقكى. تېررورلۇق ھەرىكىتى يوق. شۇ خىتاي ئەنچۈەن ئورگانلىرى ئۆزى ھېلىقى خەلقىمىزنى قارىلاش ئۈچۈن ئىجاد قىلغان تېررورلۇق ئىشلىرىدىن باشقا، خەلقىمىز ھەم تېررورىست ئەمەس، ھەم ئۇنداق ئىش قىلغۇدەك خەلقىمىزنىڭ قولىدا بىر ئىش يوق. ئاشۇنداق تۇرۇۋاتسا، جاڭ زېمىن دېگەن خىتاي ئۇيغۇرلارنىڭ ھەممىسى پوتېنشال تېررورىست دېگەن گەپنى ئېلان قىلىپ بولدى. خىتاي ھەر يىلى شۇ ئاشۇ بىخەتەرلىك يىغىنلىرىدا بىزنى يوق قىلىش پىلانلىرىنى تۈزىدۇ. ئۇ دۈشمەن، ئۇ دۈشمەن بىزگە مەرھەمەت قىلمايدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھېلىقى ۋەتەندە ئۇ بولاپ قالارمۇ، بۇ بولاپ قالارمۇ دەيدىغان قۇرۇق تامانىڭ كەينىگە كىرمەي، بىزمۇ ئادەم بولغاندىكىن، بىر ئىش قىلالىساق قىلىپ ئۆلىمىز، ئىش قىلالماي قاپ قالساق، ئىش قىلىمەن دېگەن مەيداندا تۇرۇپ ئۆلىمىز. ھېچ بولمىغاندا، ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتىسىدا، مەن ما مەيدانغا ئۆتكەنتىم، ئىش قىلغىلى دەپ، ئۆزىمىزنى جەھەننەمدىن قۇتۇلدۇرۇشقا پايدىسى بولىدۇ. ئۇنداق بولمىسا، خىتايدىن تاما قىلىپ ئوڭلىنىپ قالارمىكى، ئۇ بولارمىكى، بۇ بولارمىكى دېسەك، مۇشۇ دۇنيادا ئۆزىمىزنىڭ خائىنلىقىنى ئېلان قىلغاندەك، ئاخىرەتتە جەھەننەم ئەھلى ئىكەنلىكىمىزنى مۇشۇ دۇنيادا تۇرۇپ ئېلان قىلغانلىق ھېسابلىنىدۇ. رەھمەت. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتابتىن پايدىلىنىپ، ھەم ئۆزىمىزگە ياردەم قىلايلى، ھەم باشقىلارغا ياردەم قىلايلى. مۇشۇ كىتاب ئارقىلىق بىرلىك سېپىمىزنى قۇرايلى. ئاۋۇ دۆلەت قۇرۇشنىڭ تۆت ئامىلى بولغان تۆت ئامىلنىڭ ھەممىسى پۈتكەن بولسۇن. ۋەتەن، خەلق، ھۆكۈمەت ۋە سىياسىي بىرلىك سەپ. مۇشۇ تۆت ئامىل بولغان مىللەت دۆلەت قۇرالايدۇ. بۇ بىزنىڭ دىنىي كىتابىمىزدا بار، دىنىي ھۆكۈم. يەنى ئاللانىڭ دەرگاھىدا شۇنداق دەپ قارىلىدۇ. بولمىسىچۇ؟ ئاقمايدۇ دېگەن گەپ. بىرلىك سەپ بولمىسا، سىياسىي بىرلىك بولمىسا، ھەرىكەت بىرلىكى بولمايدۇ. ھەرىكەت بىرلىكى بولمىغاندىن كېيىن، ئۇ غەلىبە قىلىش قانۇنىيىتىگە ئەمەل قىلمىغان بولىمىز. ئۇ قانۇنىيەتكە ئەمەل قىلمىغاندىن كېيىن، شۇ غەلىبە قىلمايمىز دېگەن گەپ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ئاق تاشلىق كىتابىمىز بەك مۇھىم. ھەممىمىز نېمە قىلايلى؟ ئېلىشقا تىرىشايلى. بۇنىڭدىن كېيىن دەپ قويىدىغان بىر گەپ، راست، بۇ كىتاب يەتتە تىلغا تەرجىمە قىلىنىدۇ. توغرا. ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىدۇ زاتەن، ئۆزىمىزنىڭ تىلى بولغاندىكىن. ئىنگلىزچىسى بار ھازىر. ئاندىن كېيىن رۇسچىسى بار. رۇسچىغا تەرجىمە قىلىنىدۇ. ئەرەبچىگە تەرجىمە قىلىنىدۇ. تۈركچىگە تەرجىمە قىلىنىدۇ. ياپونچىغا تەرجىمە قىلىنىدۇ. فرانسۇزچىغا تەرجىمە قىلىنىدۇ. ھەم خەلقئارالىق تىللارغا تەرجىمە قىلىنىدۇ، ھەم مۇسۇلمانلارنىڭ تىلىغا، تۈرك ۋە ئەرەب تىللىرىغا قىلىدۇ، ھەم بىزنىڭ قوشنىلىرىمىزنىڭ تىللىرىغا تەرجىمە قىلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتاب قولۇڭلاردا بولسا، بۇنىڭ تەرجىمىسى چىقسا، ئۇنى ئالساڭلار بولىدۇ. ھەر قانداق يەردە، ئۆزىمىز تۇرۇۋاتقان يەرلەردە سىياسىي بىر ھەرىكەتلەردە قورقماي سۆزلىيەلەيدىغان بىر ھالغا كېلىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتاب بەك مۇھىم، ھەممىڭلارغا تەۋسىيە قىلىمىز. رەھمەت، رەھمەت. بۇ كىتاب ئەمەلىيەتتە بىز ئۈچۈن يول يورۇق. مەن ئالدىنقى قېتىممۇ دېگەن، بۇ ھەقىقەتەن بىزگە يول يورۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ تەرجىمە قىلىدىغان تىللارنىڭ ئىچىدە خىتايچىمۇ بار. خىتايچىدىن پايدىلىنىدىغان بىزنىڭ قېرىنداشلىرىمىزغا سۇنىمىز بۇنى. ۋەتەندىكى مۇشۇنى كۆرۈش ئىمكانىيىتى بارلارنىڭمۇ كۆرۈشىنى ئىلتىماس قىلىمىز، ئۈمىد قىلىمىز. ئەمدى ئاخىرىدا بۇ قېتىم تۈركىيە مالىيە مىنىستىرى مەمەت شىشەكنىڭ خىتاي زىيارىتىدە خىتاي زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش ۋە تېررورلۇققا ئورتاق قارشى تۇرۇش باياناتى توغرۇلۇق پىكرىڭىزنى دەپ باققان بولسىڭىز، رەھمەت. مەمەت شىمشەك خىتايغا بېرىپ شۇنداق دېدى. بۇ يالغۇز مەمەت شىمشەكنىڭ ئىشى ئەمەس. مۇشۇ تۈركىيەنىڭكى رەھبەرلىرى ھەر قاچان خىتاينىڭ ئالدىغا بارغان ۋاقتىسىدا، بىز مۇسۇلمانلار مەسچىتكە كىرگەندە سۇبھاناللا ۋەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ زىكرى تەسبىھ ئېيتىمىزغۇ. شۇلارنىڭ زىكرى تەسبىھىسىگە ئايلىنىپ كېتىگلىك ئۇ. خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ھۆرمەت قىلىمىز، قوغدايمىز، تېررورلۇققا قارشى تۇرىمىز دېگەن گەپ تۈركىيە رەھبەرلىرىنىڭ زىكرى تەسبىھىسىگە ئايلىنىپ كېتىگلىك خىتاينىڭ ئالدىدا. بۇ بەك ئېچىنىشلىق بىر ئەھۋال. ئەمدى بۇنى بىز ما ھېس تۇيغۇدىن قارىغان ۋاقتىمىزدا، تۈركىيە خەلقى بىزنىڭ قېرىندىشىمىز ئىكەنلىكى راست. تۈركىيە خەلقى بىزنى سۆيىدىغانلىقى راست. خۇددى بىز ئۇلارنى سۆيگەندەك. قېرىنداش بولغاندىن كېيىن قېرىنداش قېرىنداشنى سۆيىدۇ. بۇ ئىككى خەلق بىر-بىرىمىزنى سۆيىدىغانلىقىمىزدا گەپ يوق. ئەمما ما دۆلەت مەسىلىسىگە كەلگەن ۋاقتىسىدا، بۇ خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ھۆرمەت قىلىمىز دېگىنى، شەرقىي تۈركىستاننىڭ خىتاينىڭ زېمىنى ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىمىز. بىز ئۈچۈن ئۇ بىزنىڭ تۈرك زېمىنى ئەمەس، خىتايلارنىڭ زېمىنى، خىتايغا بېرىۋەتتۇق دېگەن بىلەن ئوخشاش. ياكى بولمىسا، تۈركىيە دۆلىتىنىڭ 2.5 ھەسسىسىگە تەڭ كېلىدىغان يوغان بىر تۈرك زېمىنىنى كىچىككىنە پۇل ئۈچۈن پەشكەش چېكىمىز، ساتىمىز دېگەن بىلەنلا ئوخشاش گەپ. ئاندىن كېيىن تېررورچىلىققا قارشى تۇرىمىز دېگىنى، ئەگەر بۇ ۋەتەننى ئازاد قىلىمەن، مۇستەقىل قىلىمەن دەيدىغان بولاپ قاپ قالسا، بىز ئۇلارغا، مۇستەقىلچىلارغا قارشى تۇرىمىز دېگەنلىك بولىدۇ. بۇ باشتىكىسى شەرقىي تۈركىستان دۆلىتىگە ئىھانەت ھېسابلانسا، ما كېيىنكىسى شەرقىي تۈركىستان خەلقىگە قىلىنغان بىر ئىھانەت. بۇنداق ئىھانەتنى مەمەت شىمشەك ئەمەس، ئۆز دادىمىز چىقسا قارشى تۇرىمىز. ئۆزىمىزنىڭ دادىسى، ئۆزىمىزنىڭ ئوغلى دېسە قارشى تۇرىمىز. چۈنكى خۇسۇسەن شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ مۇستەقىللىق ئارزۇسىغا ۋەكىللىك قىلىدىغان بىر ئورگان بولغاچقا، شەرقىي تۈركىستاننىڭ سۈرگۈندە ھۆكۈمىتىنىڭ بۇنداق دېيىشى ھەم مەجبۇرىيىتى، ھەم ۋەزىپىسى. ئۇنداق بولغاندىكىن، بىز ھۆكۈمەت سۈپىتىدە مەمەت شىمشەكنىڭ ۋە تۈركىيەنىڭ باشقا رەھبەرلىرىنىڭ خىتاينىڭ ئالدىغا كەلگەن ۋاقتىدا بۇنداق دېيىشىنى ئەڭ ئېغىر شەكىلدە ئەيىبلەيمىز. بىز بۇنىڭغا رازى ئەمەس. دۇنيادىمۇ رازى ئەمەس، ئاخىرەتتىمۇ رازى ئەمەس. چۈنكى ئابىقى دەرستىمۇ ئۆتتى. بۇ مىللىي مەنپەئەت دەپ سېتىلىدىغان نەرسە ئەمەس ماۋۇ. سېنىڭ مىللىي مەنپەئەتىڭ بولسا، سېنىڭ مىللىتىڭ 85 مىليون. بىزنىڭ نوپۇسىمىزمۇ 85 مىليون، 100 مىليون بولۇشى كېرەكتى. نېمە ئۈچۈن سېنىڭ مۇتتەپىقىڭ خىتاينىڭ تىلىدا ھازىر 11 مىليون؟ 89 مىليون شەرقىي تۈركىستان خەلقى نەگە كەتتى؟ 85 مىليوننىڭ مەنپەئەتىنى دەپ، 91 مىليون ئىنساننىڭ ئۆلتۈرۈلۈشىگە رازى بولاش، ئۇ مىللىي مەنپەئەت ھېسابلانمايدۇ، بۇ خىيانەت ھېسابلىنىدۇ. ئەمدى دۆلەت مەنپەئەتى دەيدىغان بولساڭلار، تۈركىيە دۆلىتى كىچىككىنە بىر دۆلەت بىزنىڭ شەرقىي تۈركىستانغا قىياس قىلغاندا. بىزنىڭ شەرقىي تۈركىستان تۈركىيەدىن 2.5 ھەسسە چوڭ. ئۇنىڭ ئۈستىگە تۈرك قېرىنداشلىرىمىز ئاتا يۇرت دەيدۇ، يەنى ئاتا يۇرت. يەنى ئاتىمىزنىڭ يۇرتى دېگەن گەپ. ئۇ يۇرتنى خىتايغا پەشكەش چېكىش، ئۇنىڭغا بېرىۋېتىش. خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىگە ھۆرمەت قىلىمىز دېگەنلىك، بۇ پۈتۈنلەي خىيانەت، ئىھانەتتىن باشقا نەرسە ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز تۈرك خەلقىنى سۆيۈشىمىزنى ساقلاپ قېلىش بىلەن بىرگە، تۈرك خەلقىنى قېرىندىشىمىز دېيىش بىلەن بىرگە، تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ما ئىھانەتلىرىنى ئەڭ ئېغىر شەكىلدە ئەيىبلايمىز ۋە رازى بولمايمىز. رەھمەت، رەھمەت. بىزنىڭكى ئەگەر خىتايلار بىزنى ئىزچىل قىرىپ كەلمىگەن بولسا، ئىرقىي قىرغىنچىلىق قىلىپ كەلمىگەن بولسا، بىزنىڭ نوپۇسىمىز 90 مىليوندىنمۇ ئارتاتتى دېمەكچى بولغىنىڭىزنى چۈشەندۇق. ھەقىقەتەن شۇنداق. بىزنىڭكى نوپۇسنىڭ ئۆسۈش، ئۆزىنىڭكى قانۇنىيىتى بويىچە قارىغاندا، بىزنىڭ ھازىرقى نوپۇسىمىز ناھايىتى نۇرغۇن بولۇشى كېرەك ئىدى. ھازىر بىز 40 مىليون دەپ بېكىتتۇق ۋە شۇنى ئېنىقلاپ چىقتۇق. خەلقىمىزنىڭ ئەسلى نوپۇسى 40 مىليون. ئەمما ئەگەر بىز خىتايلار تەرەپتىن قىرىلمىغان بولساق، تۈركىيەنىڭكى نوپۇسىدىنمۇ كۆپ نوپۇسقا ئىگە بولۇشىمىز، ئەلۋەتتە شۇنداق بولۇشى كېرەك ئىدى. توغرا. بۈگۈنكى سۆھبەتكە ۋاقىت ئاجراتقىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. سىياسەتتە سەزگۈرلۈك ۋە دەللىك سىياسىي ساپانى ئەكس ئەتتۈرىدۇ. تۈركىيە مالىيە مىنىستىرى مەمەت شىشەكنىڭ خىتايغا ئىشبىرلىكى ئۈچۈن بارغاندا قىلغان خىتاينىڭ زېمىن پۈتۈنلۈكىنى قوغداش ۋە تېررورلۇققا ئورتاق قارشى تۇرۇش بايانلىرى ھۆكۈمىتىمىز تەرىپىدىن ئىجتىمائىي تاراتقۇلاردا رەددىيە بېرىلدى. مىللىي مەنپەئەت ھەممىدىن ئۈستۈن، مەيلى كىمدە كىم بولسۇن، بىزنىڭ زېمىن پۈتۈنلۈكىمىزگە ۋە مۇستەقىللىق كۈرىشىمىزگە شەك كەلتۈرۈشىگە يول قويۇلمايدۇ. تولىمۇ ئەپسۇس، بۇنداق بىر سىياسىي سەزگۈر مەسىلىگە باشقىلارنىڭ تۇتقان پوزىتسىيەسى سۈكۈت بولدى. ئەكسىچە، بىزنىڭ ھۆكۈمىتىمىزگە بولغان ھۇجۇم ھەسسىلەپ ئاشتى. قېرىنداش قېرىنداشنى سېتىپ خەجلىسە ھەقلىقمىدۇر؟ قېرىنداشقا ۋەتىنىنى ساتقان شەرەپمىدۇر؟ بۇنى بىز ھەممىمىزنىڭ ئەقلىگە ۋە ۋىجدانىغا مۇراجىئەت قىلىمىز. ئاق تاشلىق كىتابىمىز ھۆكۈمىتىمىزنىڭ نۇرغۇن يىل ئىزچىل تىرىشچانلىقىنىڭ نەتىجىسى. ئۆز تارىخىمىز، جۇغراپىيەمىز ۋە سىياسىتىمىزگە بولغان قايىل قىلىشقا بېرىلگەن خاتىمە. ئەڭ مۇھىمى، ئۇ خىتايلارنىڭ ئۇزۇن مۇددەت بىزگە ھەر خىل يول بىلەن ئېلىپ بارغان مېڭە يۇيۇشىغا بېرىلگەن جاۋاب، ئۇرۇلغان كاچات. ئالدىمىزدا بۇ كىتابىمىزنى پروگراممىمىزدا بۆلۈپ، بىر-بىرلەپ چۈشەندۈرىمىز. بۇ چاغدا ئەقىلگە خۇشتار، تەپەككۇرگە موھتاج ئىنسانلارنىڭ بۇ كىتابلارنى ئوقۇپ چىقىشىنىمۇ سورايمىز. ئاق تاشلىق كىتابىمىزنىڭ بۈيۈك تارىخىي ئەھمىيىتىگە گەپ كەتمەسلىكى كېرەك ئىدى. شۇنداقتىمۇ بۇ كىتابىمىزنىڭ بۇندىن كېيىنكى مۇستەقىللىق يولىمىزدا سىياسەت بەلگىلەشتە بىزگە ماياك بولالايدىغىنىغا شەك-شۈبھىسىز ئىشىنىمىز. ئاق تاشلىق كىتابىمىزنى يەتتە تىلغا تەرجىمە قىلىمىز دېگەننى بىز دەپ بولدۇق. قىسقىسى، بىز ھۆكۈمىتىمىز بارلىقىمىزنى دۆلىتىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئاتايمىز ۋە بارلىق ۋەتەنداشلارنىڭ بىزنى قوللاپ-قۇۋۋەتلىشىنى چىن قەلبىمىزدىن ئۈمىد قىلىمىز. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن.